کجھ ملسے یا کائنا ملسے؟ لیکن مسلمانو، ہک حکایت تہاکوں سݨینداں، تہاݙا ایمان تازہ کرینداں۔ پراݨے دور دے وچ نٹیں دا او دور ہوندا ہا، نٹیں کوں سݙویندے ہن، تماشے کرویندے ہن، لوکیں کوں کھلویندے ہن۔ فرمائنے ݙو یار ہن، جیڑھے ہک ٻئے نال کریندے پیار ہن، ݙاڈھے ہک ٻئے دے وفادار ہن۔ ہک یار کوں خبر ملی اے، فلانی جا تے نٹ ڳاوݨ پئے امدن۔ آہدے یار کلہا نہ ونڄاں، یار کوں رلے گھدی نہ ونڄاں۔ وے مسلمانو، یا او لوگ ہن برائی کرݨ جو ونڄن ہا، اوہے آہدے ہن کلہے نہ ونڄوں، کہیں کوں گھدی ونڄوں۔ اللہ کرے تیکوں میکوں ریس آ ونڄے جو آپاں وی کہیں یار کوں آکھوں، یار ویندا تاں پیاں شب برات دی محفل اچ، کلہے نہ ونڄاں، توں وی رلے پیا ڄل۔ یار نماز پڑھݨ پیا وینداں، کلہے نہ ونڄاں، توں رلے ڄل۔ فرمائنے یا تاں او برائی آلے پاسے ݙے ہا، لیکن ولا وی آکھے کلہا نہ ونڄاں، یار کوں گھدی ونڄاں۔ فرمائنے جݙاں ڳئے، یار کوں آکھے، یار فلانی وستی نٹیں دا تماشا ہے، میں ویندا پیاں، ڄلدیں میݙے نال؟ اوں آکھے، اوئے بھا لا ایجھے تماشے کوں تے ایجھے نٹیں کوں، کیا ڄل کریسوں اوں بری محفل اچ؟ آکھے، یار جے نوھی ڄلدا تاں تیݙی اساݙی ختم۔ مسلمانو، یار ایجھے ہن جو برائی آلے پاسے آکھے نوھی ڄلدا تاں یاری ختم ہے۔ اللہ کرے کݙہیں آپاں آکھوں جو یار میں تاں جمعہ تے ہونداں تے توں کائنوی لنگھدا، جے اگر اڄ جمعہ تے میݙے رلے نوھی ڄلدا تاں ول تیݙی میݙی یاری ختم ہوسی۔ خدا دی قسم جے پکا یار ہویا تے تیݙے نال ٹر پیا، ولا کلہے تیکوں ثواب صرف جمعہ دا نہ ملسے، اونکوں ہک ثواب ملسے، تیکوں ݙو جمعہ دا ثواب ملسے۔ حضور کریم دے رنگے ہوئے، ہݨ او پیا آکھیندے جو سئیں میݙے نال نوھی ڄلدا تاں یاری ختم۔ تھک تاں نوے پئے سئیں؟ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے محفل تاں ہے جاڳݨ دی، لیکن جے اگر ہݨ نال تہاں منجھ ونڄو تاں ولا میں تاں تہاݙا نوکر اتھاں ہوندا تے ہر جمعہ تاں سݨدو۔ لیکن مقصد ہے جو یار تھوڑی دیر جو انہیں کوں کھیݙ چلواؤں، چلو کجھ ٹائم اڳی تے تھی ویسے تے نیکیاں ہی لکھیسن پیاں، گناہیں کنوں بچے ٻیٹھے رہسن۔ حضور کریم دے رنگے ہوئے، اللہ جو اپݨے اتے کرم کیتے، اللہ سئیں آپاں کوں اکھیں ݙو ݙتن، اللہ کن ݙو ݙتن، اللہ لب ݙو ݙتن، ہتھ ݙو ݙتن، قدم ݙو ݙتن تے مونڈھے چوکھے ݙتن سئیں۔ کجھ الیندن تے کجھ چپ کیتی ٻیٹھن، جو ہݨ آکھوں ݙو تے ہوون چھی تاں پھکے تھی ٻہسوں۔ کیویں میݙا سوہݨا؟ ݙو مونڈھے اللہ سئیں ݙتن نا سئیں، ہݨ تاں لو چا۔ اے کچھاں ہیں واسطے جو پتہ لڳے جو نندر تاں نہیں آئی ٻیٹھی تہاکوں۔ حضور کریم دے رنگے ہوئے، اللہ سئیں مونڈھے وی ݙو ݙتن تے فرشتے کراماً کاتبین ݙو ٻلہائنس۔ فرمائنے ٻہو وے، جے برائی کرے تاں لکھو، جے اچھائی کرے تاں لکھو۔ اے جیڑھے ویلے آپاں منہ کنوں سبحان اللہ کریندوں، کلمے دا نعرہ مریندوں، قرآن دی تلاوت کریندوں، چنڳی ڳالھ کریندوں، اے سڄے مونڈھے والا لکھدے، کھٻے مونڈھے والا چپ کر ویندے۔ تے جݙاں کوڑ ماروں، مندا کڈھوں، غلط ڳالھ منہ کنوں الاؤں، ولا اے کھٻے مونڈھے والا فرشتہ لکھدے، سڄے مونڈھے والا فرشتہ چپ کر ویندے۔ میں آہداں یار، جے نندر نہ آئی ٻیٹھی ہووے تاں اڄ ایجھا رنگ رکھوں، نہ اے ٻا چپ کرے، نہ اے ٻا چپ کرے۔ ہاں سئیں، او کیویں چپ کائنا کریسے؟ فرمائنے جݙاں سبحان اللہ کریسیں، اے نیکی لکھݨ ٻہہ ویسے، اے ٻا گناہ مٹاوݨ ٻہہ ویسے۔ ہک گناہ مٹیندا رہسے، ٻیا نیکی لکھیندا رہسے۔ اللہ سئیں آپاں ساریں تے رحمت دیاں بارشاں وسیندا رہسے۔ حضور کریم دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو یار آکھے ڄلݨا پوسی میݙے نال۔ او ڳیا تاں ہے، لیکن رستے چ ونڄے تاں مسیت اچوں آواز پئی امدی ہے، مولوی صاحب حضور دیاں شاناں ٻیٹھا سݨ۔ اوں آکھے، یار میݙا آکھیا من، بھا لا وے نٹیں کوں، آ یار ایݙی حضور دی ڳالھ مٹھی پئی لڳدی ہے، محبوب دیاں ڳالھیں سݨسوں۔ اوں آکھے، سوہݨا، ہݨ تاں نٹیں دی آواز پئی امدی ہے، او شور شرابہ پیا امدے، میں تاں اݙہیں ویساں۔ ایں آکھیا، اچھا توں اݙہیں ونڄ، میں ایݙہیں ویساں۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، جیڑھے ویلے اندر ڳئے، مولوی وعظ ٻیٹھا کریندے، عاشق ہر نیر ٻیٹھا وہیندے۔ آہدے وے مسلمانو، اللہ قرآن اچ فرمیندے، فیہا یفرق کل امر حکیم۔ او مسلمانو، جیڑھی شب برات اے، ایندے وچ مغرب کنوں لا فجر تک تھاں تے، ہر حکمت والا کم تقسیم کریندی رب دی ذات ہے۔ آہدے مسلمانو، اڄ جے بے رزقا رزق منگسے، رزق ودھیج ویسے، بیمار ویسے، بیماری ونڄیج ویسے، بے اولاد ویسے، جھولی بھریج ویسے، جیڑھا گناہگار ویسے، اڄ رب دے کرم نال رنگیج ویسے۔ ہیں رات اچ منگݨ آلا آکھو ݙوہیں جہانیں بخشیج ویسے، اتھ تے اتھ یکا رنگیج ویسے۔ مسلمانو، او ہݨ تقریر ٻیٹھا کریندے، آہدے وو یار، ملکیں کوں یار بݨیندیں، خانیں کوں یار بݨیندیں، وݙے وݙے امیریں کنے ویندیں، کاریں تے چڑھ تے ویندیں، کاٹن ڳل وچ پیندیں، لیکن ول گناہ ودا کریندیں۔ اللہ سئیں تیکوں سݙیندا ٻیٹھے، آہدے وے میں کنوں بغیر کوݨ تیکوں بخشیسے، میݙے بغیر کوݨ تیکوں رنگیسے؟ اڄ میݙے بوہے تے آوݨ تیݙے ذمے، تیکوں رنگ لاوݨ میݙے ذمے۔ مسلمانو، جݙاں میݙے وچ گناہ ڈھیر ہوون، جݙاں اوندی کریمی دی ڳالھ کریسے، ہک ادھ ہنج وی میں کنوں ضرور وہیسے۔ جیڑھے ویلے گناہگاریں دی ڳالھ لئی ہے، اونکوں وی ہر برائی آ ڳئی ہے، ول گردن جھکا ٻیٹھے، رو رو چہرہ پسا ٻیٹھے۔ آکھو ݙینہہ بعد اچ تھئے، پہلے پہلے اپݨے رب کوں منا ٻیٹھے۔ فرمائے نے ساری رات گزر ڳئی ہے، کہیں ویلے سجدے پئے ݙیویندن، کہیں ویلے درود محمد تے پئے بھیڄیندن۔ جݙاں سویر تھئی ہے، آمد نٹیں والے یار دی تھئی ہے۔ آہدے یار ہݨ نماز تاں فجر والی پڑھی ڳئی ہوسے، او مسیت توڑ یار میݙا ٻیٹھا ہوسے، اونکوں سݙی نہ ونڄاں۔ ٻاہروں آئے تے آہدے آ وے مسیت توڑا، ٻاہر آ ڄلوں۔ فرمائے نے او ٻاہر کنوں جو اٹھے، درسال جو لڳی ہے، متھے وچوں خون نہیں رکدا۔ فرمائے نے او با جیڑھا نٹیں تے رہ ڳئے، ٹریا جو ہے تے تھݙا آیس، ݙٹھا تاں ہے نا، اڳوں سئیں 5000 پیا۔ ولا کھل پئے تے آہدے وے مسیت توڑا، جے میݙے نال ڄلیں ہا تاں آدھی ادھ کر ݙیویں ہا، جے مسیت کوں چݨی تاں ول ہݨ توں ڄاݨ تے تیݙا رب ڄاݨے۔ تے مسلمانو، ساری رات تاں راضی کیتی کھڑا ہا اللہ سئیں۔ یاری تاں بݨائی کھڑا ہا نا، اللہ سئیں نال تعلق جڑ ڳیا ہس۔ تے جیڑھے ویلے طعنہ لڳے نا، ولا اپݨے یار۔ فرمائے نے جئیں ویلے طعنہ لڳیس ول رو پئے، آہدے ربا تیݙی بے نیازی دی سمجھ نہیں۔ میݙا کریما، او ساری رات نٹیں دے تماشے تے نبھاوے۔ اے تیݙا ٻانہا روندے سجدے وچ وقت لنگھاوے۔ سئیں او 5000 چاوے، اے متھا پھڑاوے۔ سمجھ نہیں آندی تیݙی بے نیازی دی۔ جیڑھے ویلے اتر دو کوک سݨائی ہے، آواز ہاتف غیب کنوں آئی ہے۔ اللہ فرمیندے، رو نہ میݙا بندہ، جیڑھا کجھ میں ڄاݨداں توں نوھی ڄاݨدا۔ فرمائے نے ڳالھ سݨ میݙا ٻانہا، اے جیڑھا 5000 چائی کھڑے، خوشیاں منائی کھڑے، حقیقت دے وچ تاں شاہی کھسوائی کھڑے۔ فرمائے نے، اے ظالم ہے جیڑھا ایکوں بادشاہ بݨاواں ہا، شاہی ڈھڳ ݙیواواں ہا، لیکن اڄ رات دا قدر نسی کیتا، بے ادبی رات دی فرمائی کھڑے، اپݨی شاہی کھسوائی کھڑے، قانون پورا تھیوے، چند ݙینہہ دی رقم جیب وچ پئی کھڑے۔ اللہ سئیاں، میݙا متھا کیوں پھڑی پئے؟ فرمائے نے، تیں جرم کیتے ہن، تیکوں قتل کرن ہا، ناحق مریج ونڄے ہا، لیکن اڄ رات دی قدر جو کیتی، میں کرم فرمائی ٻیٹھاں، تھوڑا جیہاں خون کڈھ تے تیݙی بری موت چنڳائی وچ بدلائی ٻیٹھاں۔ مسلمانو، کیجھا کریم ہے، آہدے میݙے بوہے تے۔